پورا وضو دا خلاص کو، نی راستی کپے بشودی۔ راستی کپے بشودیتے، پدا چپی کپا سئے رندا بشودی میت، ہمے ڈولا غسل بدن۔ سئے رندا غسل بدنتے۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہمیں کہ ما پیش کو صحیح بخاری مسلم، گوشتے اغسلنها ثلاثا، سئے رندا غسل بدیے۔ اگاں تو چارے میت انگا صفا نہیں پہ صحیح غسل، او خمسا، اگاں پنچ رندا غسل بدے، او سبعا، ہپت رندا غسل بدے۔ چیا انچیں میت ہستے بلکہ ایکسیڈنٹ بیتا، آئی جانا ہون پرے، باز چیز پرے، صفا نہ بیتے، سئیں شوداں، سئیں غسلاں صفا نہ بیتے۔ چرے سئے رندا، اگاں پنچ رندا، اگاں ہپت رندا، ہمینچو تو گندے یعنی میت صفا بیتا، خلاص۔ بلے چی پہ وتر، وتر معنی ہمشی یا سئے رندا، اگاں پنچ رندا، اگاں ہپت رندا، اگاں نہ رندا، اگاں 11 رندا، دو رندا انا چیا، بلکہ دو غسل دے صفا بی، گڑا یکی شود کو صحیح بکنی۔ اگاں پنچمی غسل صفا بی، پنچمی کا پروا نہیں۔ اگاں چارمی کا صفا بی، دگہ یکی بکنی، تاکہ وتر سرا اے سنت نبی صلی اللہ علیہ وسلم ہمیشہ کہ وتر سرا شود غسل دے بیتے۔ غسل دا، و نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، گوشت، وجعلنا في آخر الغسلة كافورا أو شيئا من كافور۔ او ہمیں آپانی توکا کنر تاک مان کنگ بہ بیتیں، کنر تاک دروشمتے مان کننتے نا، ہمیں آپانی توکا یک غسلی توکا کنر تاک مان بہ بی گوں۔ کنر تاک مان بہ بی، ہمیں گج کہ کنر تاک آپانی برزیں، ہمیں گجاں گوں اگاں مردینے آئی ریشاں بشودیتے و آئی میداں جہلے آپاں مزیریتے کنر تاک، چیا کنر تاک باز ماننتے نا۔ اگاں آپاں زیریتے کنر تاک درو پترنتے آئی ریشانی میدان توکا گڑا در نیانتے، برزے گجاں بزیر و علماء فرمائنتے، ہمشاں گوں بشودیتے۔ او نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، گوشتے، وجعلنا في الغسلة الأخيرة كافورا أو شيئا من كافور۔ کافور بوئے ہستے۔ آ مردم کہ شتا غسلی داتا، آ گندنتے دمان کننتے ہمیں چیزا۔ اے بوئے چو خوشبوئے، آخری غسلہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنے، گوشتے ہمشی مان کنے گو۔ آخری غسلہ اے مان کنگ بہ بیتیں گوں۔ علماء فرمائنے گوشتے اے چیا اختیار کتگے کافور، کافور یبری گوشتے سارتے۔ وہدے کہ آپائی کنے چو آپ سارتے ہمیں واسطہ، او دومی چیز چو بوئے کمو ترندے۔ وہدے کہ میت قبر کنگ بیتے تاکہ کر و مور چشیں چیز آئی کرا میاینتے مورنتے۔ ہمیں واسطہ کافور آئیے ہمیں آپاں مان کنگ بہ بی۔ او جنین، جنین اگاں غسل دینتے، سنت ہمشیں غسل داتے خلاص کتے، غسلا چہ رند پہک کنگ بہ بیتے، خشکی بکننتے میتا پچیا گوں، اگاں چیزیا گوں۔ جنین سنت ہمشیں سئے مٹی بکنن جنین سرا۔ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ جنک وفات کنتے، صحیح بخاری مسلم ہستے، حدیث ام عطیہ، گوشتے ما آئی است سئے مٹ کتا۔ آئی سر ما سئے مٹ کتا، سئے مٹ کنگ بہ بیتے و پشتا دور بدینتے آئی مٹا جنینے۔ صحیح بخاری و مسلم حدیث ہستا۔ غسل خلاص کتے، آئی ہشک بکننتے انچو مگو، پچی گما، اگاں چیزی گما، او بلے اگاں بو آئی جننتی بھی شریں، یکے انتر کاری مثلاً سینٹ کاری تے وتی میتا جنتے، ای بھی شریں۔ چیا صحابہ رضی اللہ عنہ وصیت کتا کہ آیاں انتر بو بجننتے۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہمیں مرد کہ وتی احرام حالت وفات کا فرمائنی، ولا تطیبوا، گوشتے ایشی بو مجنے، خوشبو مجن، تی چی احرام حالت مرتانا جائز نہیں۔ بلے ایشی چی ظاہر ہے حدیث آ کہ بغیر احرام حالت مری سنت ہمشی کہ آئی خوشبو بجننتے۔ و انس رضی اللہ عنہ وصیت کنتے کہ پورا یہ جانا خوشبو بجنتے، بو انتر بجنا۔ وہدے کہ وفات کا پورا انتر بجنتے، اے شریں چیزے۔ میتا انتر بجننتے۔ اے تقریباً یعنی مختصر ہمے ڈولا غسل دئیگ بیت میت۔ ادا لہتے مسائل ما غسل بارہ ذکر کنیں۔ اولی مسئلہ، کئے آئی غسل دنتے میتا؟ حقدار تر ہما ہیں کہ میت وصیت کن۔ میت مثلاً وتی مرگ پیسر وصیتی کو، پلانی منا غسل بدن، گڑا ہما مردم غسل بدنتے میتا۔ چیا؟ ابو بکر صدیق وصیت کنتے وتی موتا پیسر، ما پدا گوشیں انشاءاللہ کیا غسل داتا۔ ہمے ڈولا انس بن مالک وصیت کنتے کہ پلانی منا غسل بدن۔ حقدار تر ہمشی کہ میتا وصیت کتا کہ پلانی منا غسل بدنتے۔ رندا اگاں کسی وصیت نکتا، آئی پت آئی غسل بدن۔ اگاں آئی پیرک، اگاں آئی چک، ہمے نزدیک تریں مردم آئی غسل بدینتے۔ و دومی مسئلہ غسل کہ مردین وتی جنین غسل دات کن و جنین وتی مردا غسل دات کنتے۔ اگاں جنین مریتے، مردین وتی جنین غسل دات کن و جنین بھی وتی مردا غسل دات کنتے۔ چی بی بی عائشہ حدیث ہستا، روایت کتگا ابن ماجہ و ابو داود، فرمائنیتے، لو استقبلت من امري ما استدبرت ما غسل النبي صلى الله عليه وسلم الا نساؤه۔ بی بی عائشہ تمنا کنتے، ادا گوشتے نبی صلی اللہ علیہ وسلم ما بزاں آئی جنینا غسل بداتے۔ ادا بی بی عائشہ تمنا کتا بزاں جائز ہے۔ اگر جائز نہ بیتی بی بی عائشہ چیز تمنا نہ کتگا۔ و دگہ ایک حدیث ہستے، ابن ماجہ بھی روایت کتا، نبی صلی اللہ علیہ وسلم یا روچی بقیع چی کہتے جنازہ یا خلاص کنا دفن کنا کہتے لوگا، گڑا بی بی عائشہ گوشتے منی سر سک دردا بیتے۔ رسول اللہ گوشتے پتری لوگا، من گوشتا واسطے بزاں بلوچی گوشتا اللہ منی سر، من گوشتا واسطے وا رأسا عربیہ۔ بلوچی گوشتا منی سر، گوشتے من رسول اللہ واسطے انچو گوشتا۔ گوشتا رسول اللہ گوشتا بل انا وا رأسا، بزاں منی سر دردائیں۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم پہ مذاق طریقہ گوشتا بی بی عائشہ واسطہ، ما ضرك لو مت قبلي غسلتك فغسلتك وكفنتك ثم صليت عليك ودفنتك۔ چو مذاق طریقہ بی بی عائشہ واسطہ گوشتگی، چون بی ترا؟ اگاں تو بمرے، من ترا غسل دیاں، من ترا کفن کناں، من ترا جنازہ نماز دیاں، دفن کناں۔ بی بی عائشہ گوشگیں رسول اللہ ای چیزاں اگاں جائز مبیتیں، چیز رسول اللہ نہ گوشتگتا۔ اے بزاں گڑا جائز ہے۔ او ہمیں ڈولا ابو بکر صدیق وصیت کنتے کہ آئی جن آئی غسل بدن، اسماء بنت عمیس۔ ابو بکر وصیت کن کہ منی جنین منا غسل بدنتے، اسماء بنت عمیس، گڑا ابو بکر غسل دنتے۔ اے موطا ابن مالک ہستاں، اے اثر۔ او ہمیں ڈولا فاطمہ علی غسل داں۔ فاطمہ نبی صلی اللہ علیہ وسلم جنکے، آئی مردین علی رضی اللہ عنہ، علی گڑا آئی غسل دنتے فاطمہ۔ گڑا جائز ہے میرے دوستاں، جنین وتی مردہ غسل دات کن و مردین وتی جنین غسل دات کنتے۔ و سیمی مسئلہ غسل ہے، آ مردم کہ غسل دنتے میتا، آئی مزنیں ثواب، سک باز ثواب رسیتے۔ سک باز آئی ثواب رسی دو شرطا۔ پہ دو شرطا آ مردم کہ غسل دنتے، آئی ثواب رسی۔ اولی شرط ہمشی، اگاں عیبی گندیتے میت توکا، اگاں چیزی گندیتے گڑا کس حال مدنتے۔ چیا میت توکا بلکہ عیب ظاہر بیتے نا۔ آئی وتی زندگی وتا چیر داتا، بلکہ آئی جان توکا یک انچیں عیبے ہستے۔ او اگاں انچیں مردم توبہ نعوذ باللہ کدی اگاں مریتیں سیاہ تری آئی شکل او دگہ ڈول بیتیں، آ بایدیں ستر بکن ایشی سرا، کسا حال مدنتے۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث فرمائنی، گوشتے، من غسل مسلما فکتم علیہ غفر اللہ له 40 مرة۔ گوشتے، آ مردم کہ میت غسل دنتے و آئی سرا ستر کنتے، اگاں عیبی چیزی دیتے، اللہ تبارک و تعالی 40 رندا آئی بخشیتے۔ 40 رندا آئی بخشیتے۔ اے روایت کتا حاکم وتی مستدرک توکا۔ من ذکر کنا منی دوستاں، اے کجا ذکر بیتگا حدیث طالب علمانی واسطہ۔ حاکم ذکر کتا وتی مستدرک توکا او مسلم شرط سرا۔ بزاں صحیح امام مسلم شرط سرا۔ او ہمے ڈولا الحافظ ابن حجر۔